هرڻيء محبوب کي سڏڙا ٿي ڪري، محبوب سڏڙا ٻڌي ٿو، هرڻيء جو آواز به ٻڌي ٿو، ان جي ٻولي به سڃاڻي ٿو، ماري نهاري چوي ٿو، سهڻا ٺيڪ آ، جيڪڏهن تو جهڙو يار هن هرڻيء جو ضامن آ، مون کي ڪهڙي پرواهه آ، دير ڪونه ٿو ڪري، هرڻيء کي کولي ٿو، هرڻي نڪرندي ٿي وڃي، اکين جي آڏو غائب ٿي وئي، منهنجو محبوب مصطفيٰ ويٺو آ، اهو هرڻي جو مالڪ جيڪو ماري نهاري رهيو آ، ٽائيم پورو ٿيڻ وارو آ، ڪا کڙي ٿي منهنجي محبوب جي دربار ۾ عرض ٿو ڪري، سهڻا تو واري هرڻي ته ڪانه آئي، منهنجي مصطفيٰ فرمايو، صبر ڪر اڪيلي ڪانه ايندي، راڄ کي وٺي ايندي. تون چوين ٿو هڪڙي ڪانه آئي آ، مان مصطفيٰ ٿو ٻڌايئين، جنهن مان محبوب مصطفيٰ الله جي حبيب کي عشق واري اک سان ڏٺو آ، ان ٻچا قربان ڪرڻ کان ڪڏهن به دير ڪانه ڪئي آ. تون چوين ٿو هرڻي ڪانه آئي، اڃا ائين چئي بس ڪيئين، هيئن جو نهاري ته هرڻي ته اچي رهي آ، مگر ننڍڙا ٻچڙا به گڏ کنيو ٿي اچي. اهي به وٺيو ٿي اچي. ٻچڙن سوڌو منهنجي محبوب مصطفيٰ جي قدمن ۾ ڪري پئي آ. آواز ڪرڻ لڳي آ. مارئي پريشان آ. وئي اڪيلي هئي. ولر وٺي آئي آ. قدمن محبوب جن تي پئي آ. عرض ٿو ڪري سهڻا اها چوي ڇا پئي ٿي؟ آواز ڇا ٿي ڪري؟ منهنجي محبوب مصطفيٰ فرمايو، اگهارو ان هرڻيء دانهن ڪري چيو، سهڻا ٻچڙا ڇڏي آئي هان. انهن کي کيرڙو ڪانه پياري آئي هان، موڪلائي ڪانه آئي هان، ماء هان، او منهنجا دلبر، مون کي خبر آ ته منهنجا محبوب، تنهنجو يتيمن سان پيار هوندو آ، منهنجا ٻچڙا يتيم ٿيڻ وارا هن، بس مون کي ايتري مهلت وٺي ڏي، امڙ هان دل ٿي چوي، تنهنجي هوندي ائين ٻچن کي اڪيلو ڪيئن ڇڏيان، هڪڙو دفعو ٻچڙن کي کير به پياري اچان، ٻڌائي به اچان ته وڃي جان قربان ٿي ڪيان. او ماروي! جڏهن پهريون دفعو مان مصطفيٰ آيس، ان هرڻيء جي دانهن تي ائين پئي چوي، سهڻا هاڻي ڇا ٿي چوي؟ عرض ٿي ڪري هاڻي، او منهنجا سهڻا! جڏهن ٻچڙن کي کير پيارڻ جي لاء ويس، روئي ٻچڙن کي چيم، ٻچڙا توهان جي ماء آئي هان، جلد ڪيو کير پي وٺو، توهان جي ماء جي آخري ملاقات آ. ٻچڙن پڇيو، امان ڪاڏي ٿي وڃين؟ عرض ڪيم ته سهڻو محبوب محمد ضمانت ڏئي آئي هان. ان محبوب سان واعدو پورو ڪرڻ ٿي وڃان. ٻچڙن چيو، اما! جڏهن تون محبوب جي حوالي پنهنجي جان ٿي ڪرين، اسان جي جان ڪنهن جي لاء؟ اسان کي به وٺي هل ته محبوب جي هلي قدمن ۾ قربان ٿيون. ليڪن غور ڪر، جنهن منهنجي محبوب سان واعدو نڀايو آ، منهنجي پرينء ان کي ڪيئن رنگ لايو؟ جنهن محبوب سان واعدو نڀايو آ، حبيب ان کي رنگ لايو آ، مارئيء جو ڏٺو، هيء ڳالهه هتي ٿي آ، دير ڪانه ڪئي، چيائين، سهڻا!